دوستو سنڌو ايڇ ڊي ٽي وي کي سبسڪرائب ڪيو ۽ ان سان گڏ ئي گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي نئون وڊيو توهان تائين پهچي سگهي. وري باٿ روم ڪاٿي آ؟ وري باٿ روم ڪاٿي آ؟ ڇا ايڏا هن ۾؟ چاچا هي ماء آ. ماء آ؟ مهرباني. ابا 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 ٻه منٽ صبر ڪيو سونا صبر. يار بلبل ٿورو ڏي. اڙي بابا صبر ڪيو چريا ٿيا. ٿورو ڏي يار. ٻه منٽ صبر ڪيو يار. اري ڪاڏي کڻي ويو ڏي ووٽا. او فرج ۾ رکان ٿو. ادا. اري واهه جو پاڻي پيو وهي ووئي. چاچا ٿورو مائو ماتي ئي ڏي وي ها. اڙي ڪنهن کي به نه ملندو مائو. چاچا ٿورو مائو ڏي ها. بلبل مائي جي نه واهه جي خوشبو مرائين جو ٿورو وڃي چوين مان پاڻ ۾ ڇڏان. نه اڙي هتي ويهه سڀني کي ملندو پر هاڻي ٽينشن نه ڪيو ويهي رهو هتي. ٻيلي بلبل الله جو قسم ٿي ڏي مان مٺي جو وڏو شوقين آهيان ٿوري ايتري ذري ڏي وات ۾ پاڻي ٿو وهي الله جو نالو ڏي. بابا مانجي ڳالهه غور سان ٻڌو ٺيڪ آ نه. مائو ان کي ملندو جيڪو صبح اٿي مان کي ڀلي ڳالهه ٻڌئيندو. هاڻي توهان رات ٿيڻ واري آهي سمهو، صبح جيڪو ڀلي ڳالهه مان کي ٻڌئيندو مائو ان کي ملندو. ٺيڪ آ. ٺيڪ آ بابا. سوچيو پٽ سوچيو، ساري رات سوچيو، جيڪو صبح ڀلي ڳالهه ٻڌائيندو، اهو ئي ماء کائيندو. ها، هاڻي مان به سمهان ٿو. ها ابا، توکي صبح اهڙي ڳالهه ٻڌائينداسين جو اهو سڄو ماء مان نه کاڌومانء ته چوجانء اسٽو نالو ئي ناهي. ڇو ته فضيلت جا نه سمهو نڀاڳئو. مون سان نه اٿا ويٺا آهيو ڇا ڀلا؟ اهڙي ڳالهه ٻڌندم، ماء به مان ٿوندم. مري وياسين يار، هاڻي ڪهڙي ڳالهه سوچون جيڪي هن کي وڻي بلبل کي. صبح مائي کي ته ٻرو مان ڏيانس، ناشتو ئي مائي سان ڪندومانس. ٺيڪ آ. ڪير هاڻي دماغ کپائي. ڳالهه سوچون به سهي، صبح الائي وڻيس الائي نه وڻيس. وڃي ڏيان ٿو مائي کي ٻرو، صبح ڏٺو ويندو. پهريون. لڳي ٿو ننڊ ۾ آ. هي به ننڊ ۾ آ. ڪير ٻڌائي هاڻي وڃي سمهي رهبو عاشق ڪري صبح جيڪو ٿيو ڏٺو ويندو. ڳالهه ٻيڙي سوچي آ هن چاچي کي ٻڌايان هن مائي کي ته مان پرو ڏيان او چاچا بابا اٿي صبح ٿيندي ووئي. ڇا اڙي ڇورا صبح ٿي وئي ڇا؟ او چاچا بلبل اهو مائو رات فرج ۾ رکيو ٿي سڄي رات هن وات مان پاڻي هليو آ هاڻي مان اهڙي ڳالهه سوچي ته مائي جو اهو مائو مان کائيندم مان. اڙي ڇورا تون ڇو ٿو کلين نڀاڳا هه. يار مان ٿو چيان مان مائو ٿوندو. ها هي کائيندو ڇڪ ويندس مان اهڙي ڳالهه سوچي آ تون ڏسجانء. ها من ڳالهه ڀلي سوچي آ تون. توهان ڇڏو ڙي هلي پهريون اشٽو ڳالهه ٻڌائي ڪهڙي سوچي اٿس. بلبل رات مان ننڊ ۾ ڀلي ننڊ ۾ هيم. خواب پيو ڏسان تون جنت ۾ آهين، جنت ۾ حورون پرون توکي پينگهن ۾ لوڏا ٿيون ڏين. پر مون کي پڪ آ اها ڳالهه منهنجي توکي وڻي هوندي، ماء مون کي ڏني مون کي. ڏاڍي ڀلي ڳالهه ٻڌائي، ڏاڍي ڀلي، وڻي، دل کي ئي وڻي، پر ٻه منٽ بيهه، هن جي ڳالهه ٿا ٻڌون، هن جي ڳالهه ۾ ڪيڏو دم آ. چاچا بلبل مهاراج صاحب لکيو ته پاڪستان جا وزيراعظم ٿي آئو. تنهنجي ڳالهه به صحيح يار دعا ڪر مان ئي وزيراعظم ٿيان پاڪستان جو من تنهنجو خواب سچو هجي. پر هن کان پڇون آخري ڳالهه هن جي ڳالهه ڪهڙي آ؟ ها نه تون ٻڌاء تون ڪهڙي ڳالهه ڪرين ٿو. چاچا بلبل هنن جا ڪوڙا خواب به ٻڌئي. هاڻي منهنجي سچي ڳالهه ٻڌ. رات جيئن سمهيو پيو هوم، همراهه آيو، هيڏو ڏنڊو کڻي، ڪن ڪو وڌائين ته سارو مائو کاء نه ته مٿو ڦاڙيندومانء. ٻيلي سڄو مائو کائي آيو آهين. ڳالهه وڻي؟